بیمار کدی دپ پچ بہ بی؟ بیمار کدی دپ پچ بہ بی؟ و کجا حالت ای واسطہ شتن دپ پچ بیگ؟ و کجا حالت ای سر واجب دپ پچ بیگ؟ و کجا حالت ای واسطہ جائز مباح؟ آ یکے کسانی بیماری اگے کہ آ ہچ کمزور نبی، پشانکی چیزی اگے، اگہ ہچ کمزور نبی، ای واسطہ شتر ہمشے کہ آ روچگا بداری و جائز ایں آئی واسطہ کہ دپ پچ بہ بی۔ و یکے دی انا ما روچگ بیتا، کمزور بیتا، گڑا مستحب سنت، رسول صلی اللہ علیہ وسلم سنت ای واسطہ ہمشے کہ آ دپ پچ بہ بی۔ و یکے دی کہ ما روچگ بیتا، ما یعنی سک کمزور باں یا ہلاک باں، نقصان من جان سرا، گڑا ای سرا واجب ہمشیں آ دپ پچ بہ بی۔ ای واسطہ جائز نہیں کہ آ روچگ بہ بی۔